أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا مولانا يا صاحب العصر والزمان دعا بايت بي أوقات كتويت نتنغ ليكسنا تساين ميت بي دوني أنوك نتشيك أرزاسون سحري وقت بو كدي أنوك دعا بايت بو ليكسنا سفارش سنسد حضرت رسول صلى الله عليه وآله وسلم في أقبس رواية جنگس المولد إن الله جل جلاله في آخر ساعة تبقى من ساعات الليل يأمر ملكا يناديه دیانا سحری وقت پیکا خدای تبارک و تعالی فرشتے لسکال اللہ کرس نداتوں فریاتوں دی فرشتے ندا پو مشرق نا مغرب شرق و غرب انکتون مشاچد کہ خوز ندا پو چیکتا روایت تن ارزبت آیا توبہ بکھنچک گناہ کنیشتیانا استغفار نا بخشش تل کھنچک یوتا کہ خوی توبہ ولا قبول بوک خوی گناہ کن لبخشش بوک ين نداء ألا هل من داع خير يستجاب له آیا خیر منا دعا بخنچ یوتا کہ کوئی فرض استجابت نہ قبول بو هل من سائل يعطى سؤاله آیا یوتا چل کھنچک سوال بخنچک گدائی بخنچک کہ کوئی سوال نہ کوئی درخواست پو عطا با چھوک شزدے با چھوک زرے ماہ مبارک رمضانی سحری وقت خدا لعرزبز خدایا سوال نہ حاجات من منگمیت مچسیاں یود پی درخواست نہ حاجات کنی کہ یرنگا علم یود بس ماہ مبارک رمضانی برکات نہ رحمات خاص شامل حال چکن بنداو نشتیاں نچن قرار تو خدایا باری الہ یری تسی حجت نوکران نہ خادمین کنی زمریان نچن سن قرار تو خدایا مولا امیر المؤمنین باقی اہل بیت علیہم السلام خالص شیعیان کنی شتیان نگنغچن یرس قرارتم اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان ماہ مبارک رمضانی چکشگی جغزری دعا پو ینت خدمت تقدیم بت بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ولعن أعداءهم أجمعين اللهم حبب إلي فيه الإحسان وكره إلي فيه الفسوق والعصيان وحرم علي فيه السخط والنيران بعونك يا غياث المستغيثين خدایا دجاق پینوگ احسان لغ مبچو نشتیا محبوب قرارتوں خدایا دجاق پینوگ فسق و عصیان گناہ کن نشتیا رسوق پچھچوگ خدایا دجاق پینوگ یاری خشم و غضبنا یاری میونی کا حرام بوس یاری رخص بچسبوب واسطہ کھر چلت یا غیاث المستغیثین لاستغاث بس فریاتک تنظر بنا استغاث بکھن کنی فریاتک تنکنی اشپام ربنا تقبل منا إنك أنت السميع العليم مولا أمير المؤمنين عليه الصلاة والسلام شهيد ماہ مبارک رمضانی فضائل قطرات کے تو حضرت رسول فقہ روایت مطابق عرضہ بینیت بین دی روایت میں پیغمبری فقبس کسل مولد لم يمشي على الأرض ماش بعدي إلا كان هو أقرم منه عزا وفخرا ومنهاجا نیلا جوک پیکا روی زمینی کا دی سیر دون پیکا علی فقبنا چوز عزتنا فخر چنچک اصلا دل بچھچس من لم يخرج من بدن أنثى بعدي أحد كان أقرم خروجا منه
ga bustrin chigi توی شتیان اگنا رحمی شتیان اگنا علی فیق پونا چوز عزت نا کرم چن چک دی دنیا پی کا یون مچھا چمین گا بسترین چگلا مولانا چوخ شک دی دنیا پولا ارزبا و تنگ منین چمین ولم ينزل منزلا إلا كان ميمونا گا ملسا چگی کا علی فیق پو مجوکس مگر دو برکت چن قرار سون انزل الله عليه الحكمة خداز دیگه حکمت نازل بس وراده بالفهم فهمنا حکمت تم بچاسون تجالسه الملائكة ولا يراها ملائكان علی فقبنا مجالست بس دوگد انیس نفرپچد علی فقب لیکن صرف علی فقبلا تھوں ممد ولو أوحى إلى أحد بعدي يا ولو أوحى إلى أحد بعدي لأوحي إليه أجر نيلا شوبك من جتيك وحي كتشجعت بن سبنا نيلا شوبك علي فقبك وحي شجعين مبا صلى الله عليك يا مولانا يا سيدنا يا أمير المؤمنين علي بن أبي طالب الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين والأئمة عليهم السلام اللهم لعن قتله وظلمه إلى يوم القيامة برحمتك يا أرحم الراحمين.